بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلوة والسلام محمد وعلي آله الطيبين الطاهرين المعصومين المظلومين محترم سامعين زيارت ناهيا سان توهان جي سامهون آهيون. سلام هجي امير المومنين علي ابن ابي طالب تي جنهن کي حضرت نبي صلي الله عليه واٰله وسلم پنهنجي ڀائري ۾ چونڊيو. سلام هجي ابو محمد امام حسن عليه السلام تي جيڪو پنهنجي بابا جو وصي ۽ ان جو جانشين آهي. سلام هجي حضرت امام حسين عليه السلام تي جنهن وڏي خلوص سان راهه خدا ۾ جان نثار ڪري ڇڏي. سلام هجي ان تي جنهن لڪي ڪري ۽ ظاهراً سبحانه تعاليٰ جي اطاعت ۽ بندگي ڪئي. سلام هجي ان ان هستي تي جنهن جي قبر جي مٽي کي خدا خاڪ شفا ٺاهيو. سلام هجي جنهن جي قبي هيٺان دعائون قبول ٿينديون آهن. سلام هجي ان هستي تي جنهن جي ذريت مان سلسله امامت آهي. سلام هجي خاتم الانبياء جي فرزند تي. سلام هجي اوصياء جي سردار جي فرزند تي. سلام هجي فاطمه زهرا سلام الله جي ٻچڙي تي. سلام هجي حضرت خديجة الڪبريٰ جي فرزند تي، سلام ان هستي تي جيڪو سدر المنتهيٰ جو فرزند آ، سلام هجي جنت الماويٰ جي فرزند تي، سلام هجي زمزم ۽ صفا جي ٻچڙي تي، سلام هجي ان هستي تي جيڪو خون ۽ خاڪ ۾ غلطان ۽ زمين سان پيوسته ٿيندو ويو. سلام هجي ان تي جنهن جي خيمن جي حرمت پامال ڪئي وئي. سلام هجي اصحاب ڪسا جي پنجين هستي تي. سلام هجي سڀ کان وڏي پرديسي حسين تي. سلام هجي سروران شهيدان تي. سلام هجي ان تي جيڪو دشمنن هٿان شهيد ٿيو. سلام هجي ڪربلا ۾ اچي وسڻ واري تي. سلام هجي ان تي جنهن تي آسمان جا فرشتا روئن ٿا. والحمد لله.